شەرقىي تۈركىستاندا ئاتا-ئانىسى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغان يەنە بىر بالا توڭلاپ ئۆلدى. ئاتا-ئانىسى خىتاي جازا لاگېرلىرىغا قامالغانلىقتىن ئىگە-چاقىسىز قالغان ۋە توڭلاپ ئۆلگەن بىر بالىنىڭ جەسىتى ئۆستەڭ بويىدىن تېپىلدى. ئاممىۋى تاراتقۇلاردا ئېلان قىلىنغان بۇ ۋەقەنىڭ خوتەن ۋىلايىتىنىڭ لوپ ناھىيەسىدە يۈز بەرگەنلىكى ئىلگىرى سۈرۈلدى. خىتاي شەرقىي تۈركىستاندا مىليونلىغان كىشىنى جازا لاگېرىغا قاماپ، يۈز مىڭلىغان بالىنىڭ ئىگە-چاقىسىز قېلىشىغا سەۋەب بولماقتا. ئۆتكەن يىلى 12-ئايدىمۇ قاراقاش ناھىيەسىنىڭ زاۋا يېزىسىدا رەھمەتۇللا ئىسىملىك بىر كىچىك بالىنىڭ ئېرىقتا توڭلاپ قالغان جەسىتى تېپىلغان ئىدى. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى چاۋۇشئوغلى ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتىگە سۈكۈت قىلىشىمىز مۇمكىن ئەمەس، دېدى. تۈركىيە پارلامېنتىدا سۆز قىلغان چاۋۇشئوغلى ئۇيغۇرلار ھەققىدە توختالدى. ئۇ 2 ھەپتە ئىچىدە جىددىدە ۋە بىر قانچە كۈن بۇرۇن راباتتا ئېچىلغان ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى يىغىنىدا بۇ مەسىلىنى بىۋاسىتە ئوتتۇرىغا قويدۇم. بۇ پۈتۈن ئىسلام دۇنياسى ۋە ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىنىڭ مەسئۇلىيىتىدۇر. بىز بۇ مەسىلىنى قەتئىي نەزەردىن ساقىت قىلمايمىز. جۇمھۇر رەئىسىمىز ئاخىرقى زىيارىتىدە بۇ مەسىلىنى خىتاي دۆلەت رەئىسىگە يەتكۈزدى. خىتاي دۆلەت رەئىسى تۈركىيەدىن بىر ھەيئەتنى تەكلىپ قىلدى. ئەمما بىز ھەيئەت كىملەر بىلەن كۆرۈشىدۇ، نەگە بارىدۇ دېگەندەك رەسمىيەتلەرنى ئەمەس، بەلكى ھەقىقىي ئەھۋالنى ئېنىقلاش ئۈچۈن نەلەرگە بېرىشى، قانداق يىغىنلار ئۆتكۈزۈلۈشى كېرەكلىكىنى ئېنىق بەلگىلەپ بولغاندىن كېيىن ھەيئىتىمىزنى ئەۋەتىمىز. خۇددى قىرىمغا ئەۋەتكەنگە ئوخشاش. قىرىمغا ئەۋەتكەن كىشىلىرىمىز ئۇ يەردىكى ھەقىقىي ئەھۋالنى ئېنىقلىغانغا ئوخشاش، دېدى. ئىقتىسادىي ۋە ئىجتىمائىي تەتقىقاتلار مەركىزى تەرىپىدىن ئۆتكۈزۈلگەن 28-نۆۋەتلىك خەلقئارا مۇسۇلمان جەمئىيەتلەر بىرلىكى يىغىنىدا ئىسلام دۇنياسىنىڭ ۋەزىيىتى مۇزاكىرە قىلىندى. يىغىندا سۆز قىلغان تۈركىيە جۇمھۇر رەئىسى ئالىي كېڭەش كومىتېتىنىڭ ئەزاسى بۇلەنت ئارنىچ خىتايدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ئۇچراۋاتقان زۇلۇمغا قارىتا ھۆكۈمەت ئاۋازىنى بەك چىقىرالمىغان بولۇشى مۇمكىن، ئەمما بىز چىقىرالايمىز. ھەممىسى خىتايدىن قورقىدۇ. زور بىر ئىقتىسادىي كۈچى بار دەپ قارايدۇ. بىز مۇسۇلمان جەمئىيەتلەر بىرلىكى بولغىنىمىز ئۈچۈن ھېچ بولمىغاندا يىغىننىڭ خۇلاسە دوكلاتىدا بىز شەرقىي تۈركىستان، ئۇلار بولسا شىنجاڭ دەيدىغان خىتايدىكى قېرىنداشلىرىمىزنىڭ ئەھۋالىنى تىلغا ئالايلى، دېدى. يىغىنغا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭ ۋەكىللىرىمۇ قاتناشتى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى مەسۇت ئۆزىلنىڭ ئۇيغۇرلارنى قوللىغان ئۇچۇرىغا ئىنكاس قايتۇرۇپ، ئۇنى شەرقىي تۈركىستانغا كېلىپ ئەمەلىي ئەھۋالنى كۆرۈپ كېتىشكە چاقىردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى گېڭ شۇاڭ ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغانلىقىنى ئىنكار قىلدى ۋە ئۇلارنىڭ بەختلىك ياشاۋاتقانلىقىنى تەكىتلىدى. باياناتچى گېڭ شۇاڭ بىر مۇخبىرنىڭ مەسۇت ئۆزىل ھەققىدىكى سوئالىغا، بىز ئۆزىل ئەپەندىنىڭ پۇرسەت بولسا شىنجاڭغا بىر كېلىپ كۆرۈپ كېتىشىنى قارشى ئالىمىز، دەپ جاۋاب بەردى. شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئىنفورماتسىيە مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتىگە كۆڭۈل بۆلمىگەن ئاممىۋى تەشكىلاتلارغا خىتاب قىلىپ، بىز سىلەرنىڭ دىنىي ۋە مىللىي قېرىندىشىڭلار ئەمەسمۇ، دېدى. گېرمانىيەدىكى تۈرك ئاممىۋى تەشكىلاتلىرى دۇيسبۇرگقا جايلاشقان شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئىنفورماتسىيە مەركىزىنى زىيارەت قىلدى. ئىسلام دۇنياسى مىللىي قاراش تەشكىلاتىنىڭ دۇسسېلدورف شۆبە رەئىسى بايرام قىلىچ زىيارەتتە سۆز قىلىپ، ئۇيغۇرلار ئۇچراۋاتقان زۇلۇم ۋە باستۇرۇشلار ھەققىدە توختالدى. ئۇ شەرقىي تۈركىستاننىڭ يالغۇز ئەمەسلىكىنى، بۇرۇنقىغا ئوخشاشلا ھەر ۋاقىت يېنىدا ئىكەنلىكىنى تەكىتلىدى.